بسم الله الرحمن الرحيم. الله تبارك وتعالى نخوي اخوي دا بيبي ركليبا قرآن مجيد اسي ادوكي متك مغل ليبا امدي يامنا پوار ليبا لرك امني اللہ کی رسول صلی اللہ علیہ وسلم دا اللہ نا قرآن سی تھارک متم دا مکہ مکرمہ دا لیبا کفار سنگ دا چیلین سمتوکی نکھوئی نا قرآن کریم اسیگا مانوا آیات اما کھکتن وحی اما کھکتن پتھورک پنگم لبدی ہے نا متم دو دسو کفار مکہ سنگنا قرآن کریم اسیگا مانوا آیات اما فووا پتھورک پنگم کھتر بنی ہائی بدی اللہ رب العزت نکھوئی اکھوئی دسن نبی رک لیبا قرآن کریم اسی ادوکی متک مپانگل لیبا ادوکی متک پوار لیبا کلامنی کریگی سو اویدنی نکسی ضرب حضرات سنگ قرآن کریم اسی اللہ رب العزت حیدو رک پا وحیدو مکنی دنیا دل لیری با پوسک خودنگ مک اللہ کی مخلوق نی ادبو قرآن کریم سیدی اللہ کی مخلوق نتے ما سیدی اللہ کی کلام نی اللہ کی کلام نہیں بدی اللہ کی وحی نی وحی اللہ کی اوی بتا رب دی نقشی ضرب حضرات سنگ اللہ رب العزت کی طاقت محاق کی مپانگن ادگمنا کلام میں پاک اسیسو اللہ نا مپانگن کلہل لے با ہے بدی قرآن کریم اسیسو ادو کی متک پوار لئی مپانگن کل لی مفہمتم چانا قرآن کریم سبی کوئی سجن نبتا رب دی ہر کھنکھان خودنگ مکتا قرآن کریم ایکھوئی کی حفاظت تو بھی گنے با حضرت عمر رضی اللہ تعالی عنہ نعوذ باللہ اللہ کی رسول صلی اللہ علیہ وسلم کی منگکا اردمی حیدنا تھنگسانگ پائیدن لاکھی بسو قرآن کریم کی کھنجین تابدا تھموئی انگ تھرگ اسلام پرکھی ادومین تودرن نکشی زبر حضرات سنگ کفار مکہ سنگنا اللہ کی رسول صلی اللہ علیہ وسلم نا قرآن سون بمتم دا نکھوئی قرآن تاب چت کنو مانا قرآن سولنگی متم دا اسیدہ سمگنو وین تھینگم میں با اتوپا کافر سنگو کریگی اللہ کی رسول صلی اللہ علیہ وسلم نا اللہ کی کلام اسی سون بتاب می سنگ دو مکھوئی تھموئی دا اون بلا اگا ایمان پرکبا ادونا کی ودگی کفار مکہ سنگنا مکھوئی کی کافر سنگ دا تھینگی کرینا محمد نا قرآن سولپو متم دا نکھوئی سمگنو مانا قرآن سون بسی تارونو مانا وا حیب کاندا ننا کونگین جلگا چلو مانا حیب وا تارونو ہم تھینگی با کریگی تابتا رگدی تھموئی دا اون بلا کھینینا تو نکسی ضرب حضرات سنگ حیری با کلام پاک ادو نکھوئی اکھوئی کی مرکتا لوئی نمک کی یمدلائی ادو با اکھوئی نمسی مچانگ دا تھنگت لگا تھمنگائی کی کھک اوئی نا تھم کھرے مسی بو سجن نرگا اکھوئی کی دنیا امسون آخرت انیمک کی پنسیدہ مائی پاک نبا لمبی ہے بدو اکھوئی تھیبا کی محتا اکھوئی نا قرآن کریم مسی نا اکھوئی نا اتوپا مفمدہ ہائی بدی مچانگ دا تھنگت لگا تھم کھرے اپھن کا حل لگا تھم کھرے ادو گا دنیا کی اسباب تا اکھوئی نا تھاز رگا مسی کی مطنگ دا کرنا ہوت نہ رہی ہے پھنگ نگائی نینا نکسی ضرب حضرات سنگ اکھوئی نا قرآن کریم مسی بو تھدوک لگا دنیا کی اسباب خکت اختیار تا رگا اکھوئی کی منزل اکھوئی کی اسینگ بلنبی دو پھنگنے نا کھن بتا رگا دی اکھوئی کی وکھن اران بنی دنیا کی لمبی دی پھنگ کی بیائی ادو بو آخرت کی لمبی قیدو ننگ دا پھنگو اکھوئی قرآن تھدوک لگا ہائی با قرآن کریم اسی سون بسو ثواب اینگ بسو ثواب قرآن کریم اسی صرف خود تک حقتا پائی با ادو دسو ثواب نبا اللہ رب العزت نبی ویری سی قرآن کریم کی وحی ما حرف ما میک اما سون متم دنے کی ترا الف لام میم سی میک اہم نی میک اہم گی کی کنترا کنا گمبمینا الف لام میم کھکتا ہے متم دنے کی کنترا پھنکر بنی ادو کی ساتھ ساتھ تم حقنا نونگ مگی پراما پرا تنکھائی ما نمدر بسو پوام تنگ اویر بسو سون بتا رب دی مہا کی دمکتنے کی کیا یام نلے رنگوانی حین قیامت کی نمیتسو قرآن کریم سنہ ایکھوئی کی مانگ دا تھوگلک لگا اللہ رب العزت تا ایکھوئی کی دمکتا مہاک نے ایت نہ کنے
Karigumba Aikogi, Iranamagi Zariadagi, Jahannam Tabagi, Fesla Lakibataragasu, Aikoina, Quran Karim Sibutatana Solam Bataraba, Inshallah, Kayamat Kinumita, Quran Karim Sina Aikogi, the Mukta Toga Allah, Etnaganeva, Haigani, Ya Allah, Nahmahakasina, Dunyada Lading, the Aibuyam, Toina Solambani, Aduna, Mahak Aiga Jannat, the Zamin Hanbirona, Etnarakaneva. Nungsidarbah Zara Singh, Sikhatanatana, Atopa, Anaba, Kuding Maki, Hidaksu Allah na Quran da Tambiramim. Allah Nahairi Kariena, Quran Karim da Allah Rabbul Izzat Nahairi Kariena. وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ Allah na Quran Karim da hairi bakarina وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ أين قرآن سے نازل تو ابنی مسجد مخل خدنگ مکی شفا حیودی انا بگی ہداک این یاور بنی شفاء للمؤمنین مومن سنگی دمکتدی قرآن کریم سی ہداک کی تھبک تو ہوئے با حیودی ایکھوئی دلاک با انابا ظاہری انابا اوئرو اندرونی انابا اوئرو خدنگ مکی اللہ نا قرآن دا لمبی تھرب نہ بنے ایکھوئنا قرآن کریم سیگیو متک مگل ایکھوئی کی تھموئی دا تھم لگا مسیگی تھا زبگر لوئننا کئی گمبا عمل توربدی انشاءاللہ اللہ نا ایکھوئی کی اچوبہ دگی اچوبہ انابا سکو گھن بھی گنے با نسی یامنا متک مگل لئی رب دعا ما لا علاج بیماری حیبدی لئینگ بنگم درب انابا دکتر سنگنا کری گمبا اما بھونا لئینگ بنگم درب محاک اسی یمد پوتھکرو وائنا لئینگ بنگم درین تھادورک لبدو ادوگی دمکتسو حنینگائی گی اللہ دا حائی جنینگائی گی آیات کریمہ ہمائی کوئی کھنگی نسی آیات ادودی رب انی مسنی الضر وانت ارحم الراحمین رب انی مسنی الضر وانت ارحم الراحمین ہائی ربا آیات کریمہ سی نارب می مسامکنا یامنا توینا ادم سیگی آیاسی سون بسیجنبا انشاءاللہ محاق مندل رمبا انابا ادوسو اللہ نا لوین لو تھوک بکی گنی سکنا نارم دبگم اوئی گنے با بس کری ایکھوئی گی تھموئی دا سیگی تھازا بگلوین عمل سی تو من سی انشاءاللہ اللہ نا ایکھوئی دا سکشوئی شوئی دنا کانہن گنی ادوگا ایکھوئی بو اللہ رب العزت نا جہنم کی میدگی امدی قبر کی عذاب تگی کنبیننگ آئی گی دمکتا اللہ کی رسول صلی اللہ علیہ وسلم مسامکنا دعا خودنگ مکتا نبیرمبا دعا ما حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ دگی روایت نی مدودی اللہ کی رسول صلی اللہ علیہ وسلم حائری بوحی سنگ اسی سیگا لوئنن دعا تورمی وحی سنگ ادودی کری اللہم انی اعوذ بک من فتنة القبر وعذاب النار اللہم انی اعوذ بک من فتنة القبر وعذاب النار حائر بدعا سیگر لوئننا کوئی نا دعا نہیں بتا رکھا دے انشاءاللہ اللہ نا کوئی بو قبر کی فتنہ دگی امدی جہنم کی عذاب تگی کن بھی گنے با اللہ کی رسول صلی اللہ علیہ وسلم جو اللہ نا محاک دمکتا دنیا امسو آخرت سیم لبا محاک مسامک اسی قبر کی فتنہ دگی قبر کی عذاب دگی امدی جہنم کی میدگی کن بھی نہیں اللہ دمتم خودنگ مکتا دعا تور میں با نکسی جروا حضرات سنگ ایکھوئی نا کوئی دی گناہ گارنی ایکھوئی دی امک کہنا توفم تھوئی اللہ کی رسول نا تورم میں با دعا سی اسی گا لوئننا ایکھوئی اللہ دگی دعا نہیں مننا سے با انشاءاللہ